باندا کہ سرگراں سفر ءَ یار زندگی، پہ منزلے رسیناں ترا یار زندگی۔ ماں زندمان ءِ مشکل ءُ گرانیں مسافتاں، دروہت منارا ہمسفر ءَ یار زندگی۔ مجاہد بلوچ بلوچی لبزانک ءِ پڑ ءَ نبشتہ کار ءُ شوہازکاری ءِ جہت ءَ زانگ بی۔ تنی وہدی آئی ءِ چار کتاب چاپ ءُ شنگ بیتہ۔ چمانی سیمسر مجاہد بلوچ ءِ ملکی ءُ درملکی سفرنامہانی کتاب ءِ نام انت کہ 3 سال ساری بزاں 2017 ءَ چہ عزت اکیڈمی پنجگور ءِ نیمگ ءَ چاپ ءُ شنگ بیتہ۔ نہ منزل روان اتاں من، نہ زر نہ ساحل روان اتاں من۔ منا گوں امروزا ہچ غرض نے، نہ مز نہ حاصل روان اتاں من۔ اے زمین پہ تر ءُ گرد ءَ پراہ ءُ شاہگانیں۔ ہمک چاگردے چہ دومی ءَ جتائیں رنگ ءُ موسمے، جتائیں کیف ءُ گمانے۔ مجاہد بلوچ نبشتہ کنت کہ اے کتاب ءِ تہا ملکی ءُ درملکی سفرنامگ ہواراں۔ درملکی سفرنامگانی تہا عربستان بزاں جدہ، مکہ شریف، مدینہ منورہ ءُ عربستان ءِ دگہ بازیں زیارتی جاہانی سفرنامگ انت کہ گیشتر مذہبی سفرنامگاں۔ ہمے رنگ ءَ ایران ءِ سفرنامگانی تہا تہران، مشہد، شیراز، بوشہر، زاہدان ءِ سیل ءُ سوادی سفرنامگ انت۔ ملکی سفرنامگانی تہا اسلام آباد، گوادر، سبی، تربت ءِ سفرنامگ ہواراں کہ ماں جتا جتائیں وہداں نبشتہ کرتگاں۔ منی چمانی سیمسراں داں ہر کجا کہ کار کتگ، من جہد کتگ کہ نبشتہ بکناں، بلے اے سفرنامگ ءِ ازم ءُ رہبندانی وڑا انت کہ ناں شما شتر زانت کن ئے۔ اے کتاب ءِ چاپ ءُ شنگ کنگ ءَ من عزت اکیڈمی ءِ درائیں سنگتانی دل ءِ جہلانکاں منت واراں کہ آہاں اے کتاب ءِ چاپ کنگ ءَ منی کمک ءُ مدد کتہ۔ ابید چہ ایشاں من واجہ اے آر داد ءُ بالاچ حمید ءِ منت ءَ گراں کہ آہاں ہمک کار ءَ منی مدد ءُ کمک کتگ۔ من آہانی منت۔ چمانی سیمسر مجاہد بلوچ ءِ جتا جتائیں ہند ءُ دمگاں تر ءُ تابی کسہانی نام انت۔ چمے کسہاں چہ یکے ماں ایران ءِ صوبہ فارس ءِ بنجاہی شہر شیراز ءِ کسہ انت۔ مجاہد بلوچ نبشتہ کنت کہ شیراز ءَ ایران ءِ راجدپتر ءَ مزنیں ارزشتے ہست۔ یک وہدے شیراز ایران ءِ دارالحکومت بوتگ ءُ انوگیں وہد ءَ شیراز استان پارس ءِ بنجاہی شہر انت۔ شیراز ءِ تہا باز کوہنیں دمب ءُ تاریخی جاگہ است انت۔ شیراز ءِ تہا کوہ بستون ءُ جامع جمشید انت کہ آہاں ایران ءِ راجدپتر ءَ بے کساسیں ارزشتے ہست۔ نامداریں دستونک گوشیں شاعر حافظ شیرازی ءُ شیخ سعدی ءِ مانش اوں شیراز ءَ انت۔ شیراز ءِ کوہنیں نام پرسپولیس بوتگ ءُ شیراز ءِ جہمنند گیشتر پارسی انت، بلکیں اصفہان ءُ شیراز پارسانی کوہنتریں جاہ انت۔ شیراز چاریں نیمگ ءَ کوہاں چپ ءُ چاگرد کتگ۔ شیراز ءِ گندگ ءَ گوں منا شال ءِ یاد ات۔ شیراز ءُ شال ءِ جغرافیہ یکیں وڑاں، بلے شیراز ءِ زیبائی، بازار، لوگانی وڑ پیم ءُ پراہ ءُ شاہگانیں روڈ پاکستان ءِ یک شہرے اے وڑا نہ بی۔ سرکار ءَ پہ شیراز ءِ دیمروی ءَ بے کساس کار کرتگ۔ شیراز ءِ شال ءِ دیمروی ءَ شپ ءُ روچ ءِ پرک ءُ پیر ہست انت۔ شیراز ءِ دو ٹرمینل انت، یکے کرندیش ءُ دومی امیر کبیر۔ زاہدان ءُ بلوچستان ءِ دگہ جاگہانی بس چہ کرندیش ٹرمینل ءَ درکایاں۔ باز مزن ءُ پراہ ءُ شاہگانیں ٹرمینلے، ایشی تہا ہمک وڑیں آسراتی ءُ سہولت است۔ انچو گمان بیت کہ شاپنگ سینٹرے ڈن ءَ درچک ءُ سبزگاں۔ چرے ٹرمینل ءَ بزاں امیر کبیر ءَ پہ ایران ءِ ہر مزنیں شہر ءَ بس درکایاں، پہ لہتے شہراں بس چہ کرندیش ءَ درکئیت۔ وتی ایران ءِ سپر ءَ من یک چیزے مارت کہ بلوچ مردینانی پچ پوشاکاں ہچ ارزش ءُ بستار نیست، چیا کہ افغان ءُ پاکستانی ہمے گداں گورا کناں۔ ایران ءِ مردم گیشتر اے گدانی تہا مردماں افغانی سرپد باں۔ شیراز ءِ مردیں آدم ءُ زالبولانی گد پینٹ ءُ شرٹ انت، زالبول گیشتر لانگ شرٹ گورا کننت۔ شیراز ءِ جند انچو ڈولداریں، آئی مردم دو ہمینچو ڈولدارتراں۔ بنی آدم ءِ زیبائی شیراز ءِ تہا جوانیں رنگے ءَ گندگ ءَ کئیت۔ قدرت ءَ فارسیاں گوں وتی دستاں جوڑ کتگ۔ ایران ءِ تہا لور ءُ ترک بلوچانی وڑا اَنت، بلے لور ءُ ترکاں بلوچاں چہ گیشتر دیمروی کتگ ءُ ایران ءِ مستریں ادارہانی تہا اَنت، باز وزیر ءُ دگہ عہدگانی سرا اَنت۔ بلغ العلیٰ بکمالہ کشف الدجیٰ بجمالہ حسنت جمیع خصالہ صلوا علیہ وآلہ۔ اے وڑیں شعرانی خالق ایران ءِ مزن نامیں شاعر ءُ دانشور شیخ سعدی رحمت اللہ علیہ ہم ہمے ہزار دابیں شہر بزاں شیراز ءَ ابد واب اِنت۔ آئی ءِ ابدی وابجاہ شیراز ءِ گوریچانی نیمگ ءَ اِنت۔ کش ءُ کراں بازیں آبادی یے ہست۔ سعدی ءِ مانش ءِ ہند ءُ ابیل سک مزن اِنت ءُ چپ ءُ چاگرد ءَ دیوال کتگ۔ مانش ءِ گیٹ ءِ دپ ءَ شیخ سعدی ءِ بے دروریں شعرے نبشتہ اِنت کہ ہزاراں سال از خاک شیراز بوئے سعدی می‌آید۔ مانش ءِ پسیل چو پارکے ءِ پیما اِنت، تہا چوک ءُ چارراہ، درچک ءُ چمن ہمک نیمگ ءَ گندگ ءَ کئیت۔ آپ ءُ آبشار، چاریں آتراپاں گلاب ءُ آسمی پل ایر اَنت کہ ارواہ ءَ تاہیر دئینت۔ مہذب ءُ زندگیں راجانی زند ہر جاہ پہ ڈول ءُ رہبندیں۔ اگاں کسے ماں شال ءَ مہذبیں راجی چیدگاں چارگ لوٹی، گڑا گورانی مانشجاہاں بچاریت۔ سعدی ءِ مانش ءَ ساپ ءُ سپائی ءِ وڑ ءُ پیم شریں رنگے ءَ گندگ ءَ اتک۔ آئی ءِ وتی بازیں کاردار اتاں، اے کاردارانی کارمستر زالبولے ات۔ سعدی ءِ مانش گنبدے ءِ تہا اِنت کہ چاریں نیمگاں پچ اِنت۔ مانش ءِ سرا سعدی ءِ وتی بازیں شعرے نبشتہ۔ شیخ سعدی، حافظ شیرازی ءُ فردوسی وت سنی بیتگ اَنت، بلے ایران ءِ مردم چہ ہر دمگ ءَ اشانی زیارت ءَ کاینت۔ مانش ءِ روبرکتی نیمگ ءَ کتابجاہے ہست، آئی تہا سعدی ءِ شاعری ءِ ہر تک ءُ پہنات ءِ بابت ءَ کتاب ہست ءُ دگہ بازیں کتابے پہ وانگ ءَ دست کپیت۔ زندگیں راج وتی بامرداں اے وڑا زندگ کناں، آہانی زند ءِ سرا جوانیں رنگے ءَ کار کناں، بلے اے پڑ ءَ ما کجا سریں؟ کاسی قبرستان ءَ عطا شاد ءِ مانش ءِ حال چی اِنت؟ آئی ءِ شوہاز ءُ درگیجگ ءَ روچے لگیت۔ عطا ءِ مانش انچو مرتگ کہ کس نہ زانت اے گنوکیں شاعر ءَ پہ بلوچی نوکیں شاعری ءَ چونیں چونیں گنج ءُ میراث ودی کتگ۔ کئے ماں ویراناں چراگاں بالی، دل گنوکیں کہ شپاں ڈوباری۔ بد ہما اِنت کہ منی مرگ ءَ پد، کئیت منی قبر ءِ سرونا نالی۔ حافظ شیرازی کہ پارسی دستونک ءِ مزن نامیں شاعرے بوتگ، آئی ءَ پارسی دستونک ازمی ءُ بنگپی حساب ءَ ماں آزمان ءَ برتگ۔ آئی ءِ مانش شیراز ءِ دلبند ءَ اِنت، وہدے کہ شیراز ءِ شہر ءِ دگانی سرا گردئے گڑا ہمک جاہ ءَ سعدی ءُ حافظ ءِ مزار ءِ بابت ءَ ڈائریکشن رسی۔ بلے کاسی قبرستان ءَ عطا شاد ءِ قبر ءِ شوہاز کاہی تہا سوچنی ءِ شوہازگ ءِ وڑا اِنت۔ حافظ ءِ مزار ءِ حد ءُ ابیل سعدی ءِ مزار ءِ وڑا مزن نہ اِنت۔ حافظ ءِ مزار ہوں پارکے ءِ وڑا اِنت، آئی ءِ چاریں نیمگاں درچک، پل ءُ چمن اَنت، مردمانی نندگ ءِ ہاترا کرسی جوڑ کنگ بوتگ۔ حافظ ءِ مزار گنبدے ءِ تہا اِنت کہ چاریں نیمگاں پچ اِنت۔ آئی ءِ مانش ءِ سرا آئی ءِ وتی دستونک سنگ مرمر ءِ سنگانی سرا نبشتہ اَنت۔ چہ شیراز ءَ لہتے کلومیٹر دور جام جمشید اِنت کہ ساسانی دور ءَ حاکمانی کلات بوتگ ءُ ایشی تہا سنگانی سرا نبشتانک باز کوہن اَنت۔ سید ہاشمی ءُ عاقل خان مینگل ءِ گوشگ اِنت کہ اے نبشتانک گوں بلوچی زبان ءَ باز نزیکی کن اَنت۔ شیراز ایران ءِ سردیں دمگانی تہا حساب بیت کہ زمستان ءَ سارت ءُ تیرماہ ءَ موسم سک وش بیت۔ شیراز ءِ وتی جلوہ ءُ ندارگے، شیراز پہ سیل ءُ گردش ءَ بے مٹیں جاگہے۔ گڈسرا اے کتاب ءِ چاپ ءُ شنگ کنگ ءَ عزت اکیڈمی پنجگور ءِ راجی رہدربر ءُ سیاسی سروک واجہ حاجی محمد یاسین زہری ءِ منت وار اِنت کہ آئی ءَ اے کتاب ءِ درائیں خرچ ءُ درچ وتی کوپگاں زرتگ اَنت۔ اے کمک گوں بلوچی زبان ءُ لبزانک ءَ آئی ءِ دوستی۔